ساری لکھا دی کا دعا سارے وارث نظر ظہور ہوئے لکھیا تو زیارت ہوئے اللہ اس قابل بناوے جو امام زمانہ آنکھے نظر نام لے وائے سارے صلوات پھو Oh,
Yeah.
ترجمة
بردين كبيرة بردين عاشت ونبيه
اللہ تعالیٰ کا جو ملے نام زمانہ دی بار گیا جو ملے جو